اذا تم تحريرها نهائيا يجب ارجاع النازحين الى مناطقهم. ولا هناك طبعا فكرة خبيثة لعدم ارجاع السنة لمناطقهم حتى يصير تحول سني الى شيعي. انا هذا ارفضه رفضا تاما. المناطق السنية للسنه، المناطق الشيعية للشيعه. واليوم الكثير من الجهات اسميها الميليشيات الوقحه سكتت لان شافت اكو انتصار بالرمادي مع عدم وجودها. لا يجب ان تسكت، يجب ان تطلع صوتها، مو بس على تركيا وعلى مدري منو تطلع صوتها، خليها تطلع صوتها هنا هم. يمكن تريدني احكي عن الحكومة السابقة، كلها اثار الحكومة السابقة. اثارت السنة، اثارت الاكراد، اثارت الشيعة، بعض الشيعة، قلبت موازين كثيرة. السياسات للحكومة السابقة قلبت كثير من الموازين الوطنية. صار الأكراد يطالبون بالانفصال بعد ما كانوا ما يفكرون به أصلا. تكلم لي بغيره. رجل حديث على السياسة ولا يعرف أصول العملية السياسية. الدستور لا يعني شيء عند مقتدى الصدر، لا يفهم قضية الدستور. ضوابط والتزام بالدستور بالنسبة لمقتدى الصدر ولغيره من القيادة يعتبر غريب.